ዝኸበርኩም ብፍላይ ብጻይ ደሳለይ ናይ ላዕላይ ቁራሮ ዋና መሓዳሪ ዝኸበርኩም ናይ ታሕታይ ማጨው አመሓደርቲ ዝኸበርኩም ናይ አርሚ 42 ኮር አመራርሓን አርማ አመራርሓን ዝኸበርኩም ናይ 35 አርማ አመራርሓ ኮር አመራርሓ ዝኸበርኩም ናይ ዝለሙዓልቲ ዕለት በዓል ዋና ዝኾንኩም ክፍለ ሰራዊት ጽንዓት እንኳዕ ንዚ ብዙሕ ለፊዕኩም ብዙሕ ደኺምኩም ለሙዓልቲ ናብ ምራቐ በጽሕኩም ዝደኸምኩምሉን ዝለፍዓኹምሉን ድማ ምርኢት እሪኢና እንኳዕ ናብዚ ለሙዓልቲ አብጽሐኩም ክብል ይፈቱ ጽንዓት ስምሁም ጽንዓት ስራሕሁም ጽንዓት እዩ ጽንዓት ካፍተን ህዝቢ ትግራይ ዛድሐና ክፍለ ሰራዊት ሓንቲ እያ ጽንዓት ካፍተን ብዙሕ ክፍለ ሰራዊታት ዝፈጠራ ክፍለ ሰራዊት ሓንቲ እያ ጽንዓት ኣብ ውግእ ይኹን ኣብ ናይ ጸጥታ ስራሕ ይኹን ኣብ ስልጠና ይኹን ኩሉ ስራሕኩም ከም ሽምኩም ጽኑዓት ይኹም እንኳዕ ደስ በለኩም መጀመርያ ናይ አርምና ፈላሚ ናይ ስልጠና ትመራቂት ጽንዓት እያ ካብ መጀመሪኡ እውን ይፍለጥ ነይሩ ደጋግምና ሆለላ ገይርና ነይርና ኣብዚ ደረጃ ከም ትበጽሑ ኣብዚ ደረጃ ዝዛርአኹሞ ምርኢት ዓቕምን ብቕዓትን ከም ትጭብጡ እውን ካብ ጅምሩ ብሩህ ተስፋ ነይርና እዩ ስለዚ ጽንዓት ኣብ ብዙሓት ውግኣት ዓወት እናመዝገብኩም እናተተኻኽእኹም ዝመጻኹም እዩ ናይ ጽንዓት ፍልይ ዝገብሮ ድማ ጽንዓት ኩሎም አመራርሓኣ ደርጋ ብመስዋዕቲ እዮም ትኸፊሎማ ወርቂ ኢዱ መስርትዋ ጽንዓት ወርቂ ኢዱ ብጣዕሚ ካፍቶም ጀጋኑ ህዝቢ ትግራይ ካብ ዛድሒኑ ካብ ደርጊ ጀሚሩ ኣብ ኩሉ ዝተሳተፈ ጅግና ንዝኣሃዱ እዚኣ ፈጢሩ ድማ ኣብ ህዝቢ ትግራይ ሓሊፉ ሕማቕ ነገር ከይገበረ ከምዚ ዝበለ መራሒ እዩ ዝመርሐኩም ነይሩ ኩሎም እቶም መራሕትኩም ኣነ ቅድሚ ናብ 35 ምምጻኹም ብሓደ ስለ ዝነበርና እናተተኻኽአት እያ መጽያ መንተ ህዝቢ ትግራይስ ዘይኸፈልኩም ዋጋ የለን ስለዚ ናይዚ ውፅኢት ኢኹም ጽንዓት እዚ ዝገበረ ኣሃዱ ድማ ከምዚ ኢሉ ክስልጥን ከምዚ ኢሉ ክዳለው ከምዚ ኢሉ ንቶም ስዋኣቱ ኸይረስዐ ዝተረፈ ስራሕ ክውድእ ከምዚ ኢሉ ተጠናኸሩ ዝናይ ለሙዓልቲ ዛርአኹምና ካባኹም እውን እዚ ኢና ንጽበይ ሕድሪ ስዋኣትኩም ዘይተዕብሩ ምዃንኩም ኣርኢኹምና ኢኹም ኣምህር ኩልና ተማሂርና ኢና ብጣዕሚ ዛርአኹሞ ናይ ኮማንዶ ምርኢት ዛርአኹሞ ሰልፊ ናይ ጅምላዝየም ናይ መሰናኽል ካብ ምርኣይ ንላዕሊ ምእማን ዝበሃል ነገር የለንና ቐጽልሉ ክብል ይፈቱ ስለዚ ጽንዓት ሕዚ እውን ኣብ ጽንዓት ኢኹም ዘለኹም ቐጻሊ እውን ጸኒዕኹም ከም ትቕጽሉ 100% ዝተኣማመነልኹም ካብዚ ብምቕጻል ሕዚ ዘለናዮ ኩነታት እውን ምድላዋትና ንውግእ ኣይኮነን ህዝብና ሓድነቱ ንምጥንኻር ዝሰርሖም ስራሕቲ ኣለዉ ሰራዊትና ምድላው ንምጥንቓቕ ዝሰርሖም ስራሕ ኣለዉ መንግስትና እውን ይሳጣጠም ኣሎ ንትግራይ ንምሕላው ተጋሩ ንምንባር ተጋሩ መሬትናን መንነትናን ንምሓዝ እንተዘይኮይኑ ንኻልእ እንገብሮ معمات
وزيادلي نجاراتنا إماتنا مريتنا إماتنا هافتن سلازد لنا يكوننا ندالو زلنا مريتنا جنا أي تركبنا استفانا على هزبنا جنا أي ملسنا زيهم كساب زملس كله مدلاواتنا زي ترفيو مدلاو كبها الكل سلطنات راح يكونن أبهزونا زلوا حدنة المستقام عبيجي سرحنا تسرحيو صلاتنا زغونو بروجكت قريصهم تقارون مطفى هادم دمي أمزول زلو تقارو بوچاين خلو من إلهم عوشتنا سبنا فطرو كباتاتنان عرسنان كواقونان ما خونا إلهم تتحيزم ولو إذا بروجكت زيها أو أتيهم زحمسو ناتنا قلة سباتقون الله نحنا قن بتقست حدنتنا حلونا أفتانا يتسألائي دليت كياتنا تقارو حدا سوون كفلا ينا يولن حانت دمون كتفسس يبلان حانت نبرتون كتودم يبلان إلنا ينا نسرح زلنا خوانا تباهليو حرام مريت يا خالي إنا تباهل زقبر زلو تقارو نمدماي تقارو نمبتتان اتز حلفة زنبر علامهم زي تساخع نمسخع زقبرو وزلو صعري بدن بمرأيو أقداسي تقارو دما بسلام بمزرراب بمرددا كنفت حينا عين واقعن أفتي يخون أفتي خسرنا يخسارة تقارو سلازخوون أب تقارو حدا سوون بزي أقباب كتأفعنا يندلي خقاقو يخوليهم كالصحاحة يخوليهم كأرمو قن اللوم قلتفهم كردهم اللوم نمانيهم حزناو عفارنا ناو أقو خيدخا كاو عفو مزازور كان نمانيهم كوغو نتقرواي أم خوغو عرسنا أم كاواغو سلازي أبزي بروجكت زي آتي يوم زحمسو زلو وقنات حزوون دقاقمنا كحاسولن ناب لبهم كملسن دما بزاقات أمي صاوعتنا كنا قرب ندلي صلاتنا هنا يلوم يوم سلازي صلاتنا هنا إلهم أبزقوروا عجندة أتيهم زحمسنا زلو سبات قلتفهم ملكع كحزو تزلوهم شجر قلتفهم كعريو حزون صاوعت نقبر أو عفار زلو يخون أو أقو زلو يخون أو تسلمت زلو يخون أو زلو كله تقرواي نام حدين أخن متزلنا كابزو وطاقين مخاد نخلاتنا سلازي تقم قلتفهم نابز نورم نابوتهم كملسو دقاقمنا صاوعت كنا قربنا حزون انتهونا نحنا بوزح كاون العلي صلاة سلازلنا ناي سراوتنا دلونات ناي منقستنا دلونات ناي حزبنا دلونات جن كنغصلينا كنسرحينا أين عرفن مريتنا كي حزنا حزبنا نام مربتو كي ملسنا حزون حابرنا قوني سرحنا كنسرح جدا سلازخوون صنعات زارهم لما عالتي أو كلن كفلة أورات أو كلن كرات كمو مدلاوات الله أقاطع معنا ون أبزنا مساهم كوعلن مساهم كم زيلا كزارارمن دليت لني حزون أفتزهر كوا خبابي صبغ سراح جميرنا لنا ناي مرققا سراح الله ناي مفتح تح سراح الله كنقصل لينا حنت هوت كي تفات حنت دم كي فسست حنت نبرت كي ودمت كنقصل لينا صلاتنا تازد لي وازلو نجر كنقبر يبلنان حزون أو قنهم حزون دو يخون معراب يخون مأخلا يخون مسراق يخون هزبنا نبزحش درجة سلز متصلوا بحوار خوينا دماتات زترفتنا علامة كنود
ንኽእል ኢና ዝብል ሓሳብ ኣለኒ። ስለዚ ኣዳመፅኩምኒ ያመስግን።